در بیشتر مبارز خاک در دوست من ساکن گلشنیان حسن جهانگیر شدن ای نام خدای رخشي قضا خمري رضاي يا علي هديتي بختي يا بدء كرام يا در زرياب تابع ودايت يا علي جيت يا ببار أبوك دروزقار هلقي على شر لقايت يا علي زار مشكل وبزني زار كان بوشك بدس عبدك وشايك يا علي تنبدو شعاشني أطفالي افتخار نبي زرب أطفالك يا علي تنبدو شعاشني أطفالي افتخار توشي نبي زرب أطفالك يا علي فرق پرچم وحدت بنو سفید در ماسوا که بود سوای تو یا علیت بود یک وجب قبای وجوب القصیر زبون بقدر رسای تو یا علیت صوبكم أجدر حيرت نعم شباب قلبي مقرب بشكل عصايك يا عليات قربان شوال سبيه سفاد حضرتي خليل قلبك زرت بقرب من نايك يا عليات حسيت إلتي إيجاد ممكنات أيام ممكنات لداويك يا عليات بالحوض يا عزو إرادة آسمان أخاك آسان جدايك يا عليات الجار مجروح شد جبين ملك بكيس الجبار والآسان عرض بنايك يا عليات زحر بنا وموهومين بكشان باطي عديم الروح وزايك يا عليات دارا تزار بيزاد الوشانا قرنك فرزنك بأوايك يا عليات صفي حشيمة التوبة ورد حرام يا ودكم بقرز السفايك يا عليات در زمان سال سيسي مرحكينيات در ذيك برنشد بزبايك يا عليات جايت در أباوي نبي بس غريب شوي نجيب واتبع أباوي عليات زرنا منفعل شوى دستاويات جاب خرشيت بفروغ زيادت يا عليات خيات الروزكار تعصب رئيس بيه ممكن نيام أشفق قبالك يا عليات دست قدرتي تبرع ويتزعاتي أمين أتقدر بقضائك يا عليات الجار غالب خلنا واجب من ممكن أي عذاب إن أرجع السنة السزايك يا عليات قتل بحور وخزر حيلتي نبور جز انتظام السيف والشتايك يا عليات كذابة الإرادة ثم جاني جنو جرى وجنو جرايك يا عليات زبلي بجاي سليمان كزيدته أنكو كسي كزيد بجايك يا عليات بمار كار جاوي مشيلة أصاب دار أكثر يربيون بنايك يا عليات دست قدرتي تبرع ويزياسي سرميني أتقدر بقضائك يا عليات
عزیزم غالیت خواندم واجب و من ممکنه عجب چون از معصومه سزایی که دارم علی جان سرکش در ابتدایش رو گفتن خزان شود از بیم دور باشم حیالی تو یا علی جان پروانه سنگ شولای غیرت بزرگم میرو ما از تجلی رای تو یا علی جان خاصیتی نگین سلیمان دیت بطر خاکی که یا زل عماری تو یا علی جان ریزت مسیح را حرقی خجلت از جبین گر بشنود شمیم شفایی تو یا علی جان شاه شباب را به خطابی عنایتی سلطان کند بر رتبه گدایی تو یا علی جان دارم سری که از سودای ممکنات فارغ مگر زیاد بلایی تو یا علی جان منظومه تذکر فکر بدیع من چون منتهی به دور سنایی تو یا علی جان در برند بنده پیکرم از امجد آسمان چونای برلبایی تو یا علی جان سر ازا رسول دمد در مزار من رایم بیرون مگر بردایی تو یا علی جان علی جان امروز با ولایت توام زنده روز من هم جامعیم و شوق لقایی تو یا علی خود ختم مدعاست دعای چگونه من ختم سخن کنم به دعای تو یا علی یا الهی به حقی احمد آن مکنین باعث یا به ما تو زمان